Serok Trump pêşbînî dike ku vaksîna vîrusa korona heta dawiya salê wê amade be. Li demê ku vîrusa korona jiyanê aloz dike, xelk vedigerina cotkariyê. Û derdê penaberên Îtalya ne ji ber vîrusa korona ye, belkû girtina welatî ye. Silav û rêz û hîviyên dema xweş digel Kurd Connection ji Dengê Amerîka li Washington. Serokê Amerîkî Donald Trump pêşbînî dike ku vaksîna vîrusa korona heta dawiya salê wê amade be. Serok Trump got, Em di qonaxeke gelek pêşketî de ne û ez bawer dikim heta dawiya salê dê vaksîn berdest be. Serok Trump di civîneke vekirî de ji bo televîzyona Fox News diaxift û bersiva pirsyarên guhdaran dida. Karbidestên saxlemiya giştî li Amerîka pêşbînî kiriye ku salek heta sal û nîva pêtivî ye ji bo duristkirina vaksînê û gelek ji wana jî bawer dikin ku nabe welat bi êkcarî vegere rewşa edetî heta ku vaksîn amade nebe. Serok Trump got jî renge vîrusa korona 100,000 Amerîkiyan bikuje. Wî her wesa pênasîn kir ku jimara miriyan bi nexweşiya Covid 19 ya bi sedemê vîrusa korona zêde dibe. Wî got jî girtina welatî alîkariya kêmbûna vegirên vîrusê kiriye. Berî em werin Washington ji bo pêşkêşkirina bernama Kurd Connection li mal li stûdyoya xwe ez bi Doktor Salih Samo re axiftim bi Skypeê sebaret qonaxên dirustkirina vaksînê ji bo vîrusa korona. Lê berî wê jî min ji xwe min xwest ez jê bipirsim ka gelo ew dermanê li Amerîka hatî pesendkirin ji bo ku bidin wan nexweşên rewşa wan gelek xirab dibe ji ber vê vaksînê çi derman e û ka karîger e yan ne. Ev derman ji vê Remdesivir, ev dermanek bi rastî ne dermankî nû e. Ev derman çêbû wextê vîrusê Ebola. Ew di wê wexta han de çêbû. Niha dîn ge ev vîrus, ge ev dermanê han Remdesivir belkî karibe vîrusê Corona Covid 19. Li li niha li Amerîka vî dermanî zane lê dinerin dibînin û belkî em ev tiştî ekî tune belkî faîde li hinek nexweşa dike. Ew dan çend teqrîben 60 nexweşê ê nexweşiyan pir zor ê li ser oksîjînê ê ku pişka wan gelkî kul bûye û dîn ku belkî fayde heye. Belê fêde hebûye, yanî ew nexweşine hinek jî bi vî dermanî baş bûne. Çend dan dan teqrîben 60 nexweşî dîn hinek nexweş jê baş bûn. Ana em ke textor ke zane em nizanin ge başbûna wan ji ber vî dermanî bû ya na. Ji ber wexta em li dermankî dinerin em em derman didin hinek nexweş û hinek nexweşê din li ser tişkî din e. Piştî demekê ew ê bi me xuya bike bê ev nexweşê li ser vî dermanî fayde kirin ya na. Fe di vê dema yekê de jêr jêr dibêjin çi derman tu bixwîne divê dema yekê dema diviya dema Pisiya heye. Eveya dema yekê de ye mamoste. Wî hinek nexweş li ser baş bûn. Fe gelek hêvî hene go ev go gelek nexweş li ser baş bûn. Baş e Doktor Salih dîsan yanî behsê vaksînê tê kirin. Helbete ev derman tiştekî demî ye û ne gelkê wekû dibêjin çareserî ye. Lê behsê vaksînê tim heye û nêzîke 10 roj in Zankoya Oxford ya Brîtanî behsê dike ku wê vaksîn dirust dike. Helbete sed pitir ji sed kes sed kampaniya sed rengên vaksîna tên dirustkirin lê Oxford dibêje wê qonaxek derbas kiriye qonaxa ku bê ceribandin li ser mirovan. Em çi jê zanîn heta niha ji wê vaksînê? Ev vaksînê ji zaningeha Oxford ev vaksîn wek dibê Berê hebû wextê hinek veyrusa tê koronayê de ê SARS û ê MERS CoV ev veyrus piçekî li ser wan dixwendin. Veyrus wek dibêje zaningeha Oxford pêş ketine ji ber vê vaksînê. Ji ber berê hebû. Vaksîn niha li Amerîka li li wîlaya Montana dan şeş meymûna û piştî wê jî veyrûsê Covid 19 dan van meymûna ev her şeş meymûn kes ji wan bi bi Covid 19 neneket. Fa di di insana de em hîn nizanin di merova de em hîn nizanin ke ev vaksîn ew ê alîkariyê bike yana bes hêviyê gelekî bilind hene. Baş e Doktor Salih. Yanî her kes dibêje reng e, dibe heta meha yek yan meha du sala bê ev ca vaksîn amade bibe. Ev hewlên tên dan ji çendîn kampanya, çendîn navendên zanistî tu bêjî lezê bike zûtir bê amadekirin vaksîn? Ez hêvîdar im bes dem ji heme tiştî re dibê. Niha em zanin vaksîn li cem meymûna baş kar dike û nahêle Covid 19 wan çêbibe. Li cem insana em hîn nizanin. Niha divê vî vaksînî bidin merova û şeş heft mehê de ew ê xuya bike Hinek textor û zane vî vaksînî ew bidin 500,000 însanî û 500,000 însanê de vaksîn nade wan û piştî demekê şeş meha, heft meha, heşt meha em bi em ê binin bê ka ti ferq di nabêna wan de heye ya na. Ge ferq hebe û em bêjin ev vaksîn dişuxile, Em ê bê baş e ev vaksîn ji ji insana baş e em dikarin vaksîn bidin insana. Belê Doktor Salih Samo gelkî spas. Doktor Salih Samo taybetmendê hinava û kolon li Zankoya Emory li Atlanta, Georgia. Gelkî spas. Ser çavaka gelek gelek spas were. Karox Xoşnaw Birêveberê Enstîtuya Lêkolînên Emerîkî Kurdî gote hevkarê me Belen Salih di hevpeyvînekê de bi Skypeê ku ya niha em li Herêma Kurdistana Iraqê dibîn nîşanek e ku em qet fêrî pendên dîrokê nabîn. Wî her wisa got Emerîka dikare alîkar be di çareserkirina kêşeyên Herêma Kurdistana Iraqê de. کاک کارۆخ وەکو جەنابیشت دەزانی ئێستا لە هەرێمی کوردستان بێجگە لە پەتای کۆرۆنا پەتایەکی تر بڵاو بۆتەوە پەتای شپرزەیی پەتای پەرتەوازەیی بە ڕای تۆ بەرەنجامەکانی ئەم شپرزەیی و پەرتەوازەییە چی دەبن؟ بەڵێ کاک بەڵێن ئەوەی کە لە کوردستان بەداخەوە هەستی پێ دەکرێ ئەوەیە کە ئێستا بە درێژایی مێژوو ئێمە سوودمان لە مێژووی خۆمان وەرنەگرتووە و هەمیشە پەرتەوازە بووین لە دەرفەتەکانەوە نەمانتوانی سوود لە دەرفەتەکان وەربگرین و لە کاتی هەڕەشەکانە یەکدەنگ نەبووین بۆیە پێم وایە کە هەمیشە خاڵی هاوبەش هەیە لە نێوان هێز و لایەنە سیاسیە کوردستانیەکان بەڵام ئەوەی کە جێگای داخە ئەوەیە ئیرادەیەکی بەهێز نەبوو تاوەکو کۆ ببنەوە لەسەر خاڵە هاوبەشەکان بۆ ئەوەی بەلایەنی کەم دەستوورێک بۆ هەرێمی کوردستان کە قەوارەیەکی دەستووریە لە چوارچێوەی عێراقدا بنووسرێتەوە تاوەکو بتواندرێ لە ژێر چەتری ئەم دەستوورەیە دامودەزگای یاسایی بنیات بنرێ و هەرێمی کوردستان بەهێز بێت لە کاتی قەیرانەکاندا. بەڵێ، بەڵام متمانە چییە؟ نووسینەوەی دەستوورێک یا داڕشتنی دەستوورێک، پەسەندکردنی دەستوورێک ببێتە مایەی چارەسەرکردنی ئەم کێشانەی کە ئێستە لەلایەن لایەنە فەرمانڕەواکانە هەن. بەڵێ دەبێ بەڕاستی هۆشیاری یاسایی و دەستوری دەبێ بەهێز بکرێت لە نێوان طبقەی سیاسی لە هەرێمی کوردستانە ئەوەی کە جێگای داخە ئەوەیە کە تاوەکو ئێستا ئەم هۆشیاریە لە ئاستێکی باڵادانیە بەڵکو هەمیشە بیر لە بەرژەوەندی حیزبی دەکرێتەوە نەک بیر لە بەرژەوەندی نیشتیمانی و تاوەکو ئێستا ئەوەی هەستی پێکرابێ بەداخەوە بەرژەوەندی حیزبی زاڵ بووە بەسەر بەرژەوەندی نیشتیمانی و کوردستانیدا بەڵام ئەگەر بێت و هەرێمی کوردستان ئیرادەیەکی بەهێز هەبێت لەلایەن سەرکردایەتی سیاسی هەرێمی کوردستان و بکرێ خاڵە هاوبەشەکان لە نێوان حزب و لایەنە سیاسەکان بدۆزنەوە بۆ ئەوەی کە دەستورێک بنووسنەوە بۆ هەرێمی کوردستان کە دەستورێکی هاوچەرخ و مۆدێرن بێ کە بتواندرێ طموحاتی خەڵکی کوردستانی تێدا جێ بکرێتەوە و لە قەیرانەکاندا لە ڕێگای ئەم دەستورەوە بتواندرێ دامودەزگاکان بەهێز بن بۆی ڕووبەڕووی قەیرانەکان ببنەوە. کاک کارۆخ بەڕای جەنابت ئەو ناکۆکیانەی نێوان لایەنە فەرمانڕەواکانی هەرێمی کوردستانی عێراق ئەوەندە قووڵن کە پێویستی بە لایەنی سێیەم هەبێ بۆ بۆ دەستێوەردانی یاخو بۆ ناوبژیکردن لە لە نێوانیاندا بۆ نموونە ئەمریکا ئەتوانێ چی بکا ئەگەر ئەگەر بووە لایەنی سێیەم لەم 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 کێشانەدا؟ بەڵێ، ئەمریکا ڕۆڵێکی باڵای هەیە لە پاراستنی هەرێمی کوردستان، لە سەقامگیری ئاسایشی هەرێمی کوردستان، چونکە ئەمە لە کۆتاییدا لە بەرژەوەندی ئەمریکاشە و ئەمریکا هەرێمی کوردستان ئێستا لەناو هاوکێشەی ئەمریکایە، چونکە بینیمان لە ماوەی ڕابردوو ئەمریکا سیستەمی پاتریۆتی هێنا لە هەولێر جێگیری کرد، بۆیە سەقامگیری هەرێمی کوردستان لە بەرژەوەندی ئەمریکاشە، بەڵام ڕۆڵی ئەمریکا بەڵێ ڕۆڵێکی ئیجابی دەبێ ئەگەر بێ سەر ڕاستی وەکو جەنابت فەرمووت پێویستی بە لایەنی سێیەم نییە بۆ ئەوەی لایەنە کوردستانیەکان بتوانن دانوستان بکەن یاخود بگەنە خاڵی هاوبەش و لەسەر بەرژەوەندە نیشتیمانیەکان یەکدەنگ بن بەڵام جێگای داخە کە تاوەکو ئێستا ئەم یەکدەنگیە نییە بەڵکو تاوەکو ئێستا ئەوەی هەستی پێ دەکرێت ئەوەیە هەر لایەنەی بەرژەوەندی حیزبی خۆی زاڵ دەکات بەسەر بەرژەوەندی نیشتیمانیدا. چ شتێکە پاڵنەری سەرەکی بۆ ئەم جۆرە کێشانەی کە ئێستا هەن لە هەرێمی کوردستانی عێراقدا؟ پاڵنەرەکان دەرەکین یاخو هەر تەنها ناوخۆییە؟ دەرەکی مەبەستم لە ئێرانیش و لە تورکیاشە. بەڵێ دەتوانین بڵێین هەردوو پاڵنەر هەن لە هەرێمی کوردستان. پاڵنەرە ناوخۆیەکان ئەوەیە کە حزبە کوردستانیەکان زیاتر لە دوای پۆست و ئیمتیازاتی حزبی خۆیانن و لە دوای دەستکەوتی حزبی خۆیانن لە هەرێمی کوردستان و هەروەها نایشارینەوە کە پاڵنەری دەرەکیش هەیە کە وڵاتە ئیقلیمیەکانی وەکو ئێران وەکو تورکیا کاریگەریان هەیە لەسەر لایەنە سەرەکیەکانی هەرێمی کوردستان. کاک کارۆخ زۆر سوپاست دەکەم. سوپاس بۆ بەڕێزیشت کاک بەڵێن. هەڵبەت کاریگەرییا ڤایرۆسا کرۆنا li ser aboriyê xelkê li her cihî diyar e. Li bajarê Silêmaniyê jî peyamnêrê me Rêbas Mecîd dibêje ku gelkî karîgerî li ser xwedî dikanan diyar e. ژیان بۆ شەقام و بازاڕەکانی شاری سلێمانی گەڕاوەتەوە. دوای هەڵگرتنی قەدەغەی هاتوچۆ و بەتایبەتیش لە ئێستادا کە هیچ تووشبوویەکی ڤایرۆسی کۆرۆنا لە نەخۆشخانەکانی سلێمانیدا نەماوە، هاوڵاتیان دەستیان کردووەتەوە بە کردنەوەی دوکانەکانیان. بەڵام لە ماوەی ڕابردوودا کە سلێمانی بە قەدەغەی هاتوچۆ و کوارەنتینی گشتیدا تێپەڕی، خاوەن بازاڕ و دوکانەکان زەرەر و زیانێکی مادی زۆریان پێگەشت و لە ئێستاشدا کڕیارەکانیان کەمی کردووە. وەڵایی وەکو مشتەری تەقریبی ناتوانم بڵێم لە سا ئەونەی تەحدید کەم بەس لە سا 60 مشتەری ئەمە بە بۆنەی کۆرۆناوە ئەوە لە دەستمان ناوە ئیتر بڵێین وەکو بابەتی زەرەر و زیانیش یعنی چەند شتێکم فڕێیاوە یعنی وەکو بابەتی ماستا و ئەوەی بڵێی پەنیر و قارچک و زەیتون و شتانە هەمووی لە کاتی کەرەنتینەیا مەجال نەبوو یانی بێیت بیخەیتە شوێنێکەوە کە بۆنمونە سەرفی کەی هەمووی هەمووی بەسەر چوو فڕە باوە. من وەکو خاوەن مارکێتێک بە بەراورد لە پێش کۆرۆنا و بە بەراورد بە دوای کۆرۆنا وەکو تەجروبەی خۆم بازارمان بە شێوەیەکی عام بە شێوەیەکی بەرچاو فەرقی کردووە و دابەزیوە ڕووی لە کزبوون کردووە و مادەکانمان بە بۆنەی مەنعەتە جەویەوە بۆنەی ڕێگری حکومەت لە هاتنەوەی هاوڵاتیان ڕووبەڕووی بینەوە مادەکان expire ە بن و شەریکەکان وەری ناگرنەوە ئەمەش بۆتە هۆی زەرەران لە دوکانارەکان بە تایبەتی لە خاوەن مارکێتەکان. لە کاتێکدا شاری سلێمانی ناوچەیەکی گەشتیارییە بە تایبەت بۆ هاوڵاتیانی خوارووی عێراق، بەڵام ئەمساڵ و لە وەرزی بەهاردا کە ڕێگا نەدرا بە هاتوچۆ و هاتنی گەشتیار بۆ ڕێگەگرتن لە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە، ئەمەش کاریگەری ڕاستەوخۆی هەبووە لەسەر فرۆشی کاڵاکانی ناو شاری سلێمانی. وەڵاهی بە تاکید زۆر زۆر زەرەری لێیاوین لەبەر ئەوەی کە ئێمە بە تایبەت لەم جادەین زیاتر با بڵێین ئیشەکەی ئێمە بە تایبەت نەگەم دوکانی پۆشاک دوکانی چەرەسات و دوکانەکانی تریش زیاتر بە مسافیرەوانێ ئێمە بازارمان باشتر و بۆ نمونە ئێمە تقریبان ئەوە بانگێک ئەبێت زیاتریشە نزیکی دوو مانگە بێت کە گەشتیاری عەرەب ڕوومان تێ ناکات جا بەڕاستی زۆر زۆر تاسیری تێکردوین. شارەزایانی ئابووری پێیان وایە ئەو دۆخەی کە هەموو جیهان و هەرێمی کوردستانیشی پێدا تێپەڕ بوو، کاریگەری ڕاستەوخۆی کورتمەودا و دوورمەودای هەبووە و دەبێت لەسەر بازاڕ، بەڵام لە ئێستادا کە خەریکە ژیان بۆ بازاڕەکان دەگەڕێتەوە، دۆخەکە بە شێوەیەکی سنووردار بەرەو باشتر دەچێت. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی. ئایلین تەکەلی خانمەکە digel malxweyê xwe erdê xwe yê çandinê dajon û bihîvîne ku bikaribin bi dahatê cotyariya xwe debara jiyana xwe bikin li vî demê ku tevaya cîhanê û Tirkiya jî rastî zehmetiyan û kêşeyên aborî dibin ji ber. berbelavebûna vayrosa korona. Tirkiye wek welatekî cotkariyê dihate binavkirin. Lê di van demên dawî de him siyaseta ku li ser cotkariyê tête meşandin û him jî belavbûna nexweşiya Covid 19 jiyana cotkarên Tirkiyê jî xist bin xetereyê. Di warê cotkariyê de Enqere jî li Tirkiyê asteka girîng de cî digire. Lê di van demên dawî de li gorî hin pêzanînan cotkarî jî têk çûye. Aylîn Tekelî Yalçin jineka cotkar e. Ew ê demekê li Zankoya Hacettepeyê jî karê akademîsyeniyê kiriye. Tekelî ana axa ku ji bav û kalan maye li gel zilamê xwe dajo û cotkariyê dike. Lê ew dahatiya cotkariyê li Tirkiyê baş nabîne. Me cureya hilbirên xwe zêde kir ku karê cotyariyê didomînin. Ev sal me di zeviya xwe de çar berhem înan, ji genmî û cihî û nok û lazotan. Lê rastî çend wêvetir e rewşa cotyaran li Tirkiyê xirab dibe. Demekî de digotin Tirkî di warê cotyariyê de têra xwe dike, lê ev e rast nîne. Hêdî hêdî cotyarî winda dibe. Di vê dema nexweşiya Covid 19 de desthilatî her çiqas hin soza bide cotkaran jî lê heta niha bizavekî dîtbar bi rê ve nebiriye. Cotkar jî ji vî rewşa desthilatiyê gazînde dikin. Abdurezak Yalçin zilamên Aylîn Tekelli Yalçin e. Ew jî di vî warî de alîkariya xêzana xwe dike. Yalçin jî wek xêzana xwe hewldanên dewletê di warê cewtkarî de baş nabîne. Hikûmet rojê tê fikrê xwe digorîne tişkî dirê dike. Em ê alemiyê cotkarê mesela yê Almanyayê ya da yê Fransayê, Îngîltereyê, Brîtanyayê cotkarê we hikûmet her daîm pişta we ye. Eger zerar bikin se hikûmetê we ew alîkarê we dikin. Duyê yeter kî tu cotkariyê bernede dîsa şixulê xwe bike fayda te te nekirî se ez fayda bidim te. Tirkiye de wer nîne Tirkiye de standart dikir dê heqê mazotê heqê nizam toxum didim te. Tu bifiroşî se nizam kîloya wî 5 quruş 5 quruş tişkî ava dide. Li Tirkiyê hilberîna cotkariyê jî binkî nîne. Serkarê vê çewligê Suat Îpek demeka dirêj li Ruhayê karê cotkariyê kiriye. Ew ana li Enqerê dixebite û dibêje di demên dawî de li Tirkiyê tovên binkî neman. Vî hikûmetî en hata mezin mesela toxum yasax kir, toxum li derve hanî. Nika yerli toxum, millî toxum derken tişkî nema. Me uzê xwe wenda kir yanî. Herkek terî em uzê xwe çiftçilixî de wenda dikine. Bandora Covid 19 li ser cotkaran jî xwe diyar kir. Cotkar dibêjin ku Covid 19 aboriya wan şikandiye. Eyup Demîr, Dengê Amerîka, Enqere. Li Îtalya derdê penaberan ne vayrosa korona ye, belkû qedexekirina hatinûçûnê ye û girtina bajaran e. Li van rojan Îtalya hizra vekirina welatê xwe dike lê ne diyar e ke eger ew penaber wê bikaribin debara jiyana xwe bikin yan na û ne diyar e ke hikûmet wê bikaribe alîkariya wan bike yan na. Ew bi koçberên nediyar û bi dizî li Îtalya tên naskirin. Ji welatên Efrîqya hatine. Qelebalxa hebûna gelek koçberan li cihekî teng ku du meh in qedexeya derketinê heye. Rêkxistinên civaka sivîl û yên hikûmetê neşên derdeseriyên wan çareser bikin. Her çende hikûmeta Îtalî duşemê biryara sistkirina qedexeya derketinê daye. Koçberên ji Efrîqya behsê pirsgirêkên xwe dikin. Coronavirus. Ji ber vayrosa korona li Îtalya nekarî derkevî. Ne xwarin heye û ne tiştek. Li gel sê zarok û hevjînê xwe me. Tiştek nîne. Min nasnamek nîne. Ev e jî dokûmentek ne baş e. Ez pêdivî bi alîkariyê me. Alîkariyê bikin. Ez, zarok û hevjînê min em pêdivî bi alîkariyê ne. Wê karê sertiraşîna jinan dikir. Hind pare bi dest dikevin. Lê sê zarok hene yek ji wan sava ye. I have new born baby. Zarokekê şeşmehî min heye. Min tiştek nîne. Me pare jî nînin da ku sexbêriya wan bikeyn. Alîkarî kêm e û pirsgirêkên wan gelek in. Hêlên germ yên peywendiyan hatine danan lê daxwazên cuda ji wan tên. Me rewşên awarte ji bilî Covid 19 hene. Ew jî pirsgirêkên civakî ne. Çend hefteyan berê me hêla germ ya xizmetên saxlemiyê dana. Lê peywendiyên din yên civakî digihin me. Ji ber ku bi rastî xelk di rewşa birsîbûnê de ne. Li Kassel Volartînûn tê texmînkirin ku 10 heta 20 hezar koçberên neaşkirayên bi dizî li wê derê hebin. Tenê di yek mal de zêdetirî 40 kesan dijîn û hin xwarinê çêdikin û hin jî li avê digerin. Ew bi xwe 46 kes di vê malê de ne. Lê ji ber ku ne xwarin heye ne aw, xelk derdikevin bo peydakirina pêdiviyan. Hinek derdikevin û bi şev vedigerin. Lê wê derê me gelek arêşe hene, ne elektrîk, ne av, ne jî me dokument hene da ku xwarinê pê bistînin. Di nava malên nepaqij û bê av û kareba de dijîn. Ji bilî ku gelek ji wan a bê nasname ne. Ji bo ku bibin xwedî nasname û dokument da ku bikarin xwarinê werbigirin û pê bijîn, qeşe Daniel Moschetti alîkariya wan dike. Li Castel Volturno ku 27 kîlometran dirêj e li ser ava dereya naverast e û 25,000 kes lê dijîn, ji wan 3,000 kes koçberên ji cihên cuda yên cîhanê ne. Hinek ji wan yasayî ne lê gelek ji wan jî ne yasayî ne. Dibêjine wan koçberên nediyar ji ber ku çi serhejmar nînin. Nizanin ew 10, 12 yan jî 20,000 in. Niha rewşek gelek bi zehmet li vê derê heye. Li Castel Volturno 14 tûşbûyên vîrusa korona hatine tomarkirin û yek ji wan jî miriye. Lê koçber di nava kesên tûşbûyî de nebûn. Di nava koçberan de tenê 10 haletên bi guman hebûn. Lê piştî testkirinê derket ku ew ne helgirên vîrusa korona ne û encamên wan negatîv bûn. Û Îraniyekî taybetmend bi dirustkirina qehweyê li qehwexaneka bajarê Wuhan ya herêma Hubei ya Çînê biryar da bimîne weka piştevaniyê ji bo tîmên saxlemiyê ku serederiyê digel vayrosa korona dikin li wê herêma ku tûşî wê vayrosê bûy berî her cihekî dî li cîhanê. سینا کەرەمی لە قاوەخانەیەکدا بە ناوی وکاندا لە شاری ووهان کار دەکات، ئەو شارەی کە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە زۆرترین خەساری بەرکەوتووە. وکاندا لە 26 ی مانگی یەکەمەوە واتە هەمان ئەو ڕۆژەی حکوومەتی چین ڕایگەیاندبوو کە دەبێت شارەکە هەموو شتێکی دابخرێت دەستی کردووە بە گەیاندن و بردنی قاوەی خۆڕایی بۆ ستاف و کارمەندانی پزیشکی و تەندروستی. لە ساعەت نۆی بەیانییەوە حەفت باریستا بەسەرە لە بەیانیان تاوەکو شەو 500 قاوە دروست دەکەن و دەیگەیەننە نزیکترین نەخۆشخانە لە خۆیانەوە. دروستکردنی قاوە تەنیا شتێک بوو ئێمە دەمانتوانی بیکەین بۆیان، تەنیا قاوەکە نەبوو، بەڵکو ئێمە بڕیارماندا وا بکەین ئەوان هەست بە دڵگەرمی بکەن. ئێمە دەمانەویست بە پەرستار و دکتۆرەکان بڵێین کە خەڵک سەیری ئێوە دەکەن و کارەکەتان بە بەرز دەنرخێنن و پێتان دەڵێن لەگەڵتانین. باڵوێزخانەی ئێران دواتر لە کۆتایی مانگی یەکدا ڕایگەیاندبوو کە ئێرانییەکان بگەڕێنەوە بۆ وڵاتەکەیان، بەڵام سینا لەگەڵ ئەوەدا کە خێزانەکەی زۆر نیگەرانیش بوون، بڕیاریدا نەگەڕێتەوە و دەست بکات بە دروستکردنی قاوە بۆ دکتۆرەکان. من خەڵکی ووهانم، لێرە هاوڕێی زۆرم هەیە، ئێمە پێکەوە دژی ڤایرۆسەکە شەڕ دەکەین، لێرە دەمێنینەوە، من باوەڕم بە توانای چین هەیە، دەزانم دەتوانێت دژی ئەم ڤایرۆسە سەرکەوێت. دوای ئەوەی وڵاتی ئێران ژمارەی تووشبووان بە ڤایرۆسی کۆرۆنای ڕاگەیاند، سینا لە ڕێگای ئینترنتەوە باسی ئەزموونی خۆی دەکات لە شاری ووهان بۆ هاووڵاتییەکانی لە ئێران بە مەبەستی یارمەتیدانیان بۆ پێشگرتن لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. ئەوان دەیانپرسی لەوێ چی ڕوودەدات، دۆخەکە چۆنە، ئێمە دەبێت چی بکەین؟ بۆیە بڕیارمدا کە بە خەڵک بڵێم دەبێت چی بکەن، یان خەڵک لێرە چی دەکات و دکتۆرەکان چیان کرد کە توانیان بەسەر ڤایرۆسەکەدا سەرکەون. بەڵام زۆرترین شتێک باسم کرد ئەزموونی تایبەتی خۆم بوو وەک کەسێکی نیشتەجێی ئێرە، چون من تەنیا کەسێکی ئاسایی بووم نەوەک دکتور. سینا لەگەڵ ئەوەدا کە تەنیا زیاتر لە دوو ساڵە کە لە شاری ووهانی چین دەژیت، بەڵام دەڵێت کە خۆی بە بەشێک لە خەڵکی ئەم شارە دەزانێت و وەک خەڵکی دیکەی ئەم شارە دڵخۆشە بە کرانەوەی شارەکە. هەستێکی خۆشم هەیە کە دەبینم دوکانەکان دووبارە کراونەتەوە. ئەمە بەڕاستی هەستێکی خۆشە، دڵم خۆش دەکات. هەست دەکەم زۆربەی خەڵک دڵخۆشن. سەیری خەڵک بکەن، زۆربەیان دڵیان خۆشە بە کرانەوەی بازاڕەکان، بە کڕین، یان شتێکی بچووک لەم چەشنە. ئەمەش زۆر باشە. هەست دەکەم هەموو شتێک بەم زوانە و بە خێرایی باش دەبێت. شاری ووهانی چین سەرچاوەی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بوو، بەڵام لە ئیستادا بە گوێرەی هەواڵەکان دۆخی ئەم شارە بەرەو ئاساییبوون دەڕوات. Hinek penaberên Rohînga li kempekî Bengladişê bawer dikir ku gemiyeka masîgiran wê wan rizgar bike ji jiyana wan a penaberiyê berev jiyaneke xweştir li Malîzya. Lê sefera wan ya ku li meha du dest pê kirî bû sedemê hindî ku gelek ji wan a jiyana xwe ji dest bidin. پەنابەری ڕۆهینگایی شەهاب ئودین پێی وابوو ئەو بەلەمە تەختەی ئەو لە مانگی دوودا گەشتی پێکرد وەک تکتێکە بۆی کە لە کەمپەکانی بەنگلادیشەوە دەری بێنێت بۆ ژیانێکی باشتر لە مالیزیا، لەبری ئەوەش بەلەمەکە تا لێواری مردنی برد. شەهابی تەمەن 20 ساڵان لەنێو ئەو 400 کەسە ڕزگاربووە بوو کە لە ئاوەکە هێنرانە دەرەوە، برسێتی و لاوازی و ترس و تاسان سەرتاپای ئەو کەسانەی داگیر کردبوو. دوای ئەوەی بەلەمەکە لە مالیزیاوە گەڕایەوە، چەندین هەفتەش لەسەر ئاودا مابۆوە بەبێ لەنگەر گرتن، بەر لەوەی بگاتە بەنگلادیش لە ناوەڕاستی مانگی چواردا. ئێمە سەرجەممان 510 کەس بووین لەناو بەلەمەکە بە مناڵیشەوە، لە ماوەی پێنج ڕۆژدا خواردنمان لێ بڕا دوای ئەوەی سەر بەلەمەکە کەوتین. لە لێدوانێکیاندا بۆ ئاژانسی هەواڵی ڕۆیتەرز، حەوت ڕزگاربووی بەلەمەکە مەترسی هەرە خراپەکانی ئەو دوو مانگەیان بیردێتەوە، هەروەها ئەوانەشی لە بەلەمەکە گیانیان لەدەستداوە دەگاتە نزیکەی 100 کەس. ڕزگاربووان باس لە سەدان ژن و پیاو و منداڵ دەکەن کە لە دوای ئەوەی خواردنی پێویستیان پێنەماوە لە برسیەتی و توێنیەتیدا گیانیان لەدەستداوە و لاشەکانیشیان فڕێدراوەتە ناو دەریا. ئێمە بە خواردنەوەی ئاوی سوێر ڕزگارمان بوو، لەگەڵ ئەو پارچە پسکیتانەی قاچاخچیەکان پێیان دەدەین، هەندێک جاریش کەمێک ئاو، هیچ خواردنێکمان نەبوو بۆ چەندین ڕۆژ، ژن و منداڵەکان بەهۆی نەبوونی خواردنەوە گیانیان لەدەستدا. بەرپرسانی پاسەوانی کەنار دەریا دەڵێن ئەوان تووشی تاسان بوون کاتێک بینیان زۆربەیان هێندە لاواز بوون ناتوانن بە پێوە بوەستن. قاچاخچیەکان بە زۆرەملێ ژنەکانیان دەبرد و هەندێکیان هەر لەسەر بەلەمەکە دووگیان بوون، سێ لەو ژنانەش ڕزگاریان بووە و ئێستا لەناو کەمپەکەن. میریێل بۆرسیەر، سەرۆکی نێردەی پزیشکانی بێ سنوور لە بەنگلادیش کە بەم دوایانە سەردانی ڕزگاربووانی کردووە دەڵێت، زۆربەیان ناتوانن بە پێ بڕۆن و هەندێکیان لە دڵتەنگییەکی زۆردان بەهۆی لەدەستدانی نزیکەکانیانەوە. هەموویان زۆر لاوازن، لایەنە جەستەییەکانیان دەریدەخات کە ئەوان بە بارودۆخێکی زۆر سەختدا تێپەڕ بوون، هەروەها هیچ خواردن و خواردنەوەیەکیان بۆ ماوەیەکی دوورودرێژ پێ نەگەیشتووە، زۆر لاوازن، توانای ڕۆیشتنیان نییە. ئێمە زۆربەیانمان لە ژووری ڕاوێژکردن هێشتۆتەوە، هەندێکیشیان پێویستیان بە چارەسەری خێرا هەیە بەهۆی وشکبوونەوەیان، لەگەڵ ئەوەشدا لایەنی دەروونییان پێویستی بە چاودێری هەیە بەهۆی ئەو بارە سەختەی بینیویانە. گومانیش دەکات هەندێک لەو ژنانە دەستدرێژی سێکسییان کرابێتە سەر، هەندێکیشیان ڕەوانەی نەخۆشخانە کراون، بەڵام زۆربەیان بێ ئاگان لە کەرەنتێنەکردنی کەمپەکانیان بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە. ڕەنگە زۆربەیان ڕووبەڕووی دەستدرێژی سێکسی بووبن لەسەر بەلەمەکە، ئەگەرچی هیچ کامێکیان قسە و لێدوانیان لەو بارەیەوە لێ وەرنەگیراوە، چونکە ئەمە پرسێکی شاراوەیە کاتێک دێتە سەر حاڵەتێکی وەهای دیاریکراو، بەڵام بەڵێ وا دەبینرێت کە دەستدرێژی سێکسی کراوەتە سەر ژنەکان لەسەر بەلەمەکە. بۆ چەندین ساڵ ڕۆهینگاکانی میانمار لە بەنگلادیشەوە لە ڕێگەی بەلەمەوە بەرەو تایلەند و مالیزیا کۆچ دەکەن، کاتێک شەپۆلەکانی دەریا ئارامتر دەبنەوە لە نێوان مانگی چوار بۆ مانگی دەدا بە سەدانیان گیانیان لەدەستداوە بەهۆی ئەوەی قاچاخچیەکان لە ناوەڕاستی دەریادا جێیان دەهێڵن. بەڵێ تەماشەڤانên هێژا ئەڤ بوون بابەتên vê carên بەرنامە Kurd Connection wek hûn dibînin îro em li pêş Kongresê Emrîkî bûn ku li Washington hêşta qedexeya hatin û çûnê yan jî hatin û çûn gelkê kêm e. Hata careke dî em digehîne yek Dexîlê Şemo hîviya saxî û silametiyê ji we re dixwaze. Xuda hafîz.